السلام عليڪم ناظرين اوهان جو ميزبان اعجاز علي اوهان جي خدمت ۾ حاضر آهيان اوهان ڏسي رهيا آهيو YouTube channel A four B official اسان چينل کي سبسڪرائب ڪري وٺو پوء اڄ اسان سان سهراب علي گڏ آهن جيڪي اوهان کي اڄ نعت ٻڌائيندا تمام بهترين جيڪي اڄ اسان سان گڏ آهن ۽ اسان انهن کان ٽائيم ورتو نعت انهن کان ٻڌنداسي ۽ سٺي شاعري ڪندا آهن نعت جي سهراب. ڇو ٿو بنگلا اڏين ڪر ڪو ڌيان ادا. آئين ٻن ته ڏينهن جو مهمان ادا. ڇو ٿو بنگلا اڏين ڪر ڪو ڌيان ادا. آئين ٻن ته ڏينهن جو مهمان ادا. ڇو ٿو بنگلا اڏين تنهنجو ناهي وطن. کائي خاڪ ويندي تنهنجو سارو بدن. ڇو ٿو بنگلا اڏين تنهنجو ناهي وطن. کائي خاڪ ويندي تنهنجو سارو بدن. رهندو ڪونه تنهنجو ڪو نشان ادا. ڇو ٿو بنگلا اڏين ڪر ڪو ڌيان ادا. آهين ٻن ته ڏينهن جو مهمان ادا. ڇو ٿو بنگلا اڏين دنيا فانيء ۾. ڇو ٿو پوين جنجل حيرانيء ۾. تون ته خوش آهين پنهنجي خانيء ۾. آهين ٻن ته ڏينهن جو تون خان ادا. ڇو ٿو بنگلا اڏين ڪر ڪو ڌيان ادا. آهين ٻن ته ڏينهن جو مهمان ادا. ڇو ٿو بنگلا اڏين تون سياڻو ٿي. تنهنجو خاص قبر ۾ ٽڪاڻو ٿي. ڪر ڪو نيڪ عمل. ڪر نيڪ عمل نماڻو ٿي، بڻا روز حشر جو سامان ادا. ڇو ٿو بنگلا اڏين ڪر ڪو ڌيان ادا. آهين ٻن ته ڏينهن جو مهمان ادا. ڇو ٿو بنگلا اڏين تون ٿي ويند مري، موء کان پوء ايندين ڪين وري. ڇو ٿو بنگلا اڏين تون ٿي ويند مري، موء کان پوء ايندين ڪين وري. اها ڳالهه عزيزن جي آهي کري، تنهنجو خاص قبر آ مڪان ادا. ڇو ٿو بنگلا اڏين ڪر ڪو ڌيان ادا. آهين ٻن ته ڏينهن جو مهمان ادا. واه سائين واه واه سهراب علي واه تمام بهترين نعت توهان اسان کي ٻڌائي تمام ائين سمجھ روح جي سهراب هڪ ٻي نعت اهڙي اسان کي ٻڌايو. جي تون ڀانئين احد ن ملڻا احمد نام پڪائيندي رهو، جي ته آوئي نام محمد چم اکيان تي لئيندي رهو. اٺ جي ٻانجهه صفت ثنا ڪر، اين عربي تي صلي الله پڙهه. فتح به اوني سر ڪون جهڪا ڪر، يو به ورد پڪائيندي رهو. جي تان آوئي نام محمد چم اکيان تي لئيندي رو، چم اکيان تي لئيندي رو. جي تون ڀانوين حد ن ملڻا، ٻاجهه محمد رب ڪون ڳولڻ، ماضي اپڻا آپ ڪون رولڻ. بنا سباوڻ کير ولوڙڻ، مفت نه مغز کپائيندي رهو. جي تون ڀانوين احد ن ملڻا، احمد نام پڪائيندي رهو. جتان آوئي نام محمد، چم اکيان تي لئيندي رهو. جتان آوئي نام محمد، چم اکيان تي لئيندي رهو. من تون يار نبي دي پياري، اهن دين دي چار مناري. من تون يار نبي دي پياري، اهن دين دي چار مناري. صديق عمر عثمان پياري. حيدر ڪون پڪريندي رو، جي تون ڀانوين احد ن ملڻا. احمد نام پڪيندي رو، جي ته آوئي نام محمد چم اکيان تي لئيندي رو. هي عبدا لڄپال محمد، قبر حشر وچ نال محمد. هي هر هڪ دا لڄپال محمد، تون نه خوف ڪريندي رو، تون نه خوف ڪريندي رو، جي تان آوئي نام محمد چم اکيان تي لئيندي رو، چم اکيان تي لئيندي رو، جي تون ڀانوين احد ن ملڻا. احمد نام پڪيندي رو، جي تان آوئي نام محمد چم اکيان تي لئيندي رو. سبحان الله سبحان الله تمام بهترين تمام بهترين توهان اسان کي نعت ٻڌائي ناظرين هي هيا سهراب علي جنهن اسان کي نعت ٻڌائي وڌيڪ نعتن ٻڌڻ جي لاء اسان چينل کي وزٽ ڪجو ۽ سبسڪرائب ڪرڻ نه وساريندا مهرباني دوستو.